أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبالوالدين إحسانا ورفعنا لك ذكرك صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم يا رسول الله انظر لنا يا حبيب الله اسمع لنا جن بخشی فیض عالم مدہار خدا ناقصارا پیری کامل کاملارا محمد اللہ محمد چار یار حاجی خواجہ فکر فرید حق فرید یا فرید ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا آواز بلند الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ سب ساتھی محبت حضور کی بات الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ محمد آواز بلند الصلاۃ السلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر درود و سلام کا تحفہ سب نے مل کے پیش کرنا ہے کیونکہ سب کو بڑا جو وظیفہ ہے وہ ادھورا درود پاک ہے اس کو بڑا وہ وظیفہ کوئی نہیں خطیب ہوئے مقرر ہوئے ثنا خان مصطفیٰ ہوئے ہر کوئی لوگوں کی شبیہ کی عادت سب کو پہلا دعوت ہی دیتا ہے کہ محمد نال سارے درود و سلام ہوتی باقی کیونکہ اس واسطے دعوت دیتی جاتی ہے کہ سب تو پہلا کام جس کا آغاز سب کو پہلا ہوا ہے وہ میرے نبی کا ضرور ہے
باقی کا سارا کام بعد وچ سونے دا درود ازل تو پہلے بھی ہے تے بعد جدو ساری کائنات ذرہ ذرہ ہر چیز ختم ہو جائے گی، ہر چیز مک جائے گی، فنا فنا ہو جائے گا، کاکھ نہیں رہے گا، کچھ نہیں رہے گا، کوئی چیز نہیں دنیا پہ ہوئے گی، ہر شے ختم ہو جائے گی، پر ادو بھی تیرے تے میرے سونے نبی کو درود پڑھنا ہوئے گا۔ سوال پیدا ہوتا ہے کہ جدو کچھ نہیں ہوئے گا، نہ کوئی انسان ہوگا، نہ کوئی حیوان ہوگا، نہ کوئی چرند، نہ کوئی پرند، نہ کوئی درخت، نہ کوئی پہاڑ، جنہوں دنیا پہ چیز بنی ہے اسی طرح ختم ہو جائے گی، سب کچھ کھانا پینا ہو جائے گا، ختم ہو جائے گی۔ سوال بڑا اہم ہے یار کہ ادو بھی سونے نبی تے درود کون پڑھتا ہوگا؟ سونے تے درود کون پڑھتا ہوگا؟ میں چیلنج کرنا فارے نال کہنا کہ جدو کچھ بھی نہیں ہوئے گا ادو بھی تیرے تے میرے مصطفیٰ تے درود پڑھے جا رہا ہے۔ تو پڑھن والا کون ہوئے گا؟ سوال ہے بن رہا ہے کہ قاری صاحب یا مولوی صاحب جدو کچھ نہیں ہوگا، نہ کوئی بندہ، نہ کوئی انسان، نہ کوئی چرند، نہ کوئی پرند، نہ ذرہ، نہ زمین، نہ آسمان، نہ مشرق، نہ مغرب، نہ جنوب، نہ شمال، نہ درخت، نہ پتھر، نہ ٹہنیاں، نہ قلم، نہ دواب، نہ سائی، کچھ بھی نہیں ہوگا، اس وقت بھی درود لوٹے کون پڑھتا ہوئے گا؟ میں کہا ساری دنیا کائنات کا ذرہ ذرہ ختم ہو جائے گا، پر رب ادھر بھی موجود ہوگا، سونے نبی کے ادھر بھی درود پڑھتا ہوگا۔ خود رب نبی کے درود پڑھتا ہے۔ میرے نبی کا درود نہ تیرا محتاج ہے نہ میرا محتاج ہے، تو نہ بھی پڑھے میرے نبی کی شانش کو کمی نہیں آ سکتی، تو نہ بھی سنے میرے نبی کی شانش کو کمی نہیں آ سکتی، تو نہ بھی حاجی توجہ کرے میرے نبی کی شانش کو کمی نہیں آ سکتی۔ کیوں کہ جتیاں عظمتات شانہ خود رب بیان فرمائے وَرَفَعْنَا لَكَ ذِکْرَکَ، وَرَفَعْنَا لَكَ ذِکْرَکَ، کہ جتیاں عظمتات شانہ کہ بلندیاں خود رب بیان کرنے والا ہوئے، ان کی شان دے اندر نہ کمی آ سکتی ہے نہ کمی کو کر سکتا ہے۔ اللہ نے محبوب دا عظمت شان دا ذمہ آدھے ذمہ لیا، سونیا تیریاں عظمتاں بھی میں بتاواں گا، تیریاں شانہ بھی میں بیان کراں گا، سونیا تو کوئی بھی نہیں ہوئے گا، ادو بھی تیرے تے درود میں بڑا پڑھنا ہوگا۔ اچھا ایک بڑا بڑا وظیفہ ہے کہ میں محبت نال سارے بیٹیاں کو کہنا کہ تین واری واہ واضح غلام درود پاک حضور کی بارگاہ کسی پیش کرنا ہے، اکھاں بند کرنیاں نے، میرے بندے نہیں بھیجنا، منہ تھوڑا جدھر بھی ہے لیکن تصور مدینے نہ کرنا ہے، منہ جدھر بھی ہے ٹھیک بیٹھے اسٹیج بالکل سامنے بیٹھے، منہ تسی ادھر ہی رکھنا ہے لیکن تصور مدینے کا رکھنا ہے، تصور مدینے والے کا کرنا ہے کہ حضور دی بارگاہ دے اندر 13 مرتبہ اکھاں بند کر کے درود پڑھنا ہے۔ میں ایک شعر ابتدا درود کی طرف کو پہلا تواڈی جھولی دے وچ پانا چاہتا تاکہ جنہ بھی میں بیان کرنا ہے نا کسی محبت نال سننا ہے، پیار نال سننا ہے، اور انشاءاللہ میں کوشش کراں گا کہ میں تواڈی جھولی دے وچ بڑی قیمتی موتی میں تواڈی جھولی دے وچ پا جاواں، اور اللہ کرے تسی انہوں سمیٹ لو، اور سمیٹنا تو بعد انہوں اپنے سینے نہ لاؤ کہ رب تواڈا ایک سمجھے سینہ مدینہ بنا دے گا۔ ذرا محبت نال قابل غور ہے، سادے لفظاں دے وچ شعر ہے کہ ایک منزلہ بڑیاں اوکھیاں نے، اے بڑی مہربانی آ جڑے بچے نے انہاں ذرا کو چپ کرا دے۔ محبت نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، محفل میلاد مصطفیٰ، محفل میلاد مصطفیٰ، شان مصطفیٰ،
मुस्तफ़ा, महफिल मिलाद मुस्तफ़ा। और ये मंजिला बड़ियां औखियां ने, ये मंजिला बड़ियां औखियां ने। मैं ते टुर पिया सहारे तेरे ते, जिथे किसी की बैठ अगर कोई चिश्ती शहजादे के हाथ में बैठ किसी ने की और चिश्ती हो गई, मैं सलाम पेश करना, दिन मुबारक हो गई, तो चिश्ती शहजादे का बैठ है। अगर कोई कादरी है, मैं उदी अजमत को सलाम करना तो बड़ा खुश नसीब है, तो गौसे आजम का मुरीद है। अगर कोई नक्शबंदी है तो मैं उदी अजमत को सलाम करना तो हजरत मियां शेर रब्बानी का मुरीद है। हजरत शरणपुर शरीफ हजरत करमा वाली सरकार के नाल मेरी निस्बत है, बल्कि ये लड़ी चलती चलती सैयदना सदीक़ अकबर की तरफ बड़ी बड़ी शान है हजरत सैयदना सदीक़ अकबर की। ये हुजूर का जिक्र करना, हुजूर का जिक्र सुनना ये कोई साढ़े बस की बात नहीं, पर असी मैं ये मेरा ना अपना एक मोहब्बत है, एक इश्क है कि मैं सहारा लैके चलना, तो मैनू पढ़न का भी मज़ा आता है, अल्लाह करे तो सुनने का भी मज़ा आ जाए कि ये मंजिला बड़ियां औखियां ने। मैं तो टुर पिया सहारे तेरे दिन शेर क्यों पढ़ रहा, पहले झोली के क्यों पाना चाहना, दोस्तों इस वास्ते कि अपने अपने मुर्शिद आस्ताने का तसव्वुर करो और उन्हों का साथ लैके दुआ करिए कि अल्लाह मैं दुआ करांगा अपने पीर मुर्शिद के सहारा लैके कि मैं जितनी भी हजूर का जिक्र, हजूर का नात शरीफ पढ़ा, हजूर का जिक्र पढ़ा, अल्लाह पाक पीर मुर्शिद के सदके रहनुमाई फरमाए और मैंने आगे पढ़न की तौफीक अता फरमाए कि ये बड़ा बड़ा समंदर है। हजूर का जिक्र कोई छोटी गल नहीं, हजूर का जिक्र कोई आम जिक्र नहीं, बड़ी बड़ी मंजिल है। ऐसे समझ लो एक समंदर है, समंदर के छाल मारनी है तो हुण समंदर के निकलना, इनू अबूर करना जैसी गल है कि या मां की दुआ चाहिए या फिर मुर्शिद की दुआ चाहिए। दोवें दुआवां कट्ठियां हो जान तो फिर ही बंदा समंदर अबूर कर सकता है, समंदर पार कर सकता है। मैं हजूर के जिक्र के समंदर के अंदर जान लग्या कि मैं चाहना मैं पढ़न वास्ते सहारा ले लवां, तुसी सुनन वास्ते सहारा लो कि असी तुसी मिल के सोने का जिक्र करिए कि अल्लाह पाक कबूल फरमाए। काबिल गौर है, ये मंजिलां बड़ियां औखियां ने, मैं ते टुर पिया सहारे तेरे ते, ये मंजिलां बड़ियां औखियां ने, मैं ते टुर पिया सहारे तेरे ते, मैं ते टुर पिया सहारे तेरे ते, हर मंजिल ते मेरा ख्याल रखी जदों डोला ते सामने तू होवे। बस इतनी गल है, गल मुके कि जदों किते इधर उधर होवां पर उदों सामने मुर्शिद दा चेहरा आ जाए ते मैनू सीधे राह पा दे, जिस राह ते मैं टुरिया सारे रस्ते मेरे वास्ते आसान कर दे। मैं इस वास्ते ये शेर पढ़िया मेरियां वास्ते 3 मरतबा अखा बंद करके हजूर दी बारगाह जरूर पढ़ो। अस्सलातु वस्सलामु अलैका या सोना मदीने वाला, सोना मदीने वाला, दुखियां का आसरा है, सोना मदीने वाला, सोना मदीने वाला, दुखियां का आसरा है। सारे मिलके हजूर की बारगाह से अर्ज करिए कि मेरा नबी सारे दुखी दिलों का सहारा है, मेरा नबी हर दुखी बंदे का सहारा है। तो मिल के हजूर की बारगाह सोना मदीने वाला, दुखियां आसरा है, सोना मदीने वाला, दुखियां आसरा है, सोने का नाम
سونا ہر مرض کی دوا سونا مدینے والا سونا مدینے والا دکھیاں کا آسرا ہے سونا مدینے والا سونا مدینے والا دکھیاں کا آسرا ہے بیٹھے وچ مدینے سن دے سب دی بولی بیٹھے وچ مدینے سن دے سب دی بولی اچھا جتا جتا ایمان ہے کہ میرا نبی ساڑی ہر آواز کو سنتا ہے سبحان اللہ ساڑا نبی ساڑی سنتا ہے سبحان اللہ حضور جتھے بھی نے پر یہ ساڑا ایمان ہے اسی جو بھی حضور کو یاد کیتا اللہ جی پال نے کرم فرمایا بس اس عقیدے نال مل کے پڑھنا ہے کہ اسی اتھے پڑھیے بابے محمد مختار دے گھر کہ نج پال اتھے بھی کرم فرما دیں تے اوتھے بھی کرم فرما دیں بیٹھے وچ مدینے سن دے سب دی بولی بیٹھے وچ مدینے سن دے سب دی بولی جو بھی ہے آپ کول منگدا بھر دینے آقا جھولی جو بھی ہے آپ کول منگدا بھر دینے آقا جھولی قابل غور ہے در در تو نہیں جو منگدا منگدا در در تو نہیں منگدا جو آقا دے در دا گدا ہے سونا مدینے والا سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے ذکر رسول کر کے بابا مختار شاہ یہ آپ کے لیے خصوصی سب کے لیے ذکر رسول کر کے دل اپنا شاد کر لیں ذکر رسول کر کے دل اپنا شاد کر لیں کیوں مشکل جے آوے تینو مشکل جے آوے تینو سونے نو یاد کر لیں مشکل جو آوے تینو سونے نو یاد کر لیں مشکل جو آوے تینو سونے نو یاد کر لیں نام نبی دا صدقہ صدقہ نام نبی دا صدقہ نام نبی دا صدقہ صدقہ نام نبی دا صدقہ کل جا دل ہر بلائے سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے میرے نہایت واجب احترام ناظرین کرام سامعین کرام عزیز دوستو محترم بزرگوں اللہ
رب العزت کا کروڑ رات رات مرتبہ کروڑ شکر ہے اس مالک اس خالق نے اللہ کی مہربانی سے پیارے نبی کا صدقہ اللہ نے آج ہمیں حضور کے ذکر کی محفل میں آنے کی توفیق دی ہے۔ الحمدللہ میں بھی اپنے وعدے کے مطابق اللہ رب العزت کی مہربانی سے حضور کی نالین پاک کا صدقہ میں اپنے وعدے کے مطابق حاضر ہوا۔ دعائیں اللہ تعالیٰ میری اور ہماری حاضری قبول و منظور فرمائے۔ ناظرین کرام، میں تمہارے سامنے قرآن مجید کے مطالعے دیکھی دو آیات کریمہ کا تھوڑا تھوڑا حصہ تلاوت شرف حاصل کیتا ہے۔ دعائیں اللہ رب العزت کی بارگاہ کے اندر اللہ پاک میں نے اس کو حق اور سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے۔ پہلی جو آیات کریمہ جو میں پڑھی ہے، ایک آیات کا تھوڑا جا حصہ تلاوت شرف حاصل کیتا ہے۔ اس کے اندر خالق کائنات نے ماں باپ کی شان بیان فرمائی۔ مجھے جو حکم ملا ہے کہ ماں باپ کی شان بیان کرنی ہے اور سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم مدینے والے سرکار کی ثنا بیان کرنی ہے۔ ماں باپ کی شان بیان کرنا، پیارے نبی کی عظمت اور شان بیان کرنا، انہاں دونوں کا تعلق بڑا گہرا ہے، کیونکہ یہ وہ سبق ہے، یہ وہ درس ہے جو درس سرکار دو عالم نور مجسم شفیع معظم سید الانبیاء احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم حضور نے جو ماں باپ کے متعلق جو درس اپنے امتیاں حضور نے جو درس دیتا ہے، جتنے بھی حضور کے غلام نے اللہ نے قرآن کے اندر بیان فرمایا ہے، مصطفیٰ کی زبان میں جو ارشاد فرمایا ہے۔ ماں باپ کی شان کی ہے، ماں باپ کی عزت کی ہے، ماں باپ کا مقام کی ہے، ماں باپ کی تعظیم کی ہے، ماں باپ کی عزت کس طرح کرنی ہے، ماں باپ کی عظمت شان کس طرح پڑھنی ہے، والدین کا کس طرح ادب احترام کرنا ہے، یہ اللہ رب العزت نے اپنی پاک لا ریبہ کتاب کے اندر اللہ پاک نے واضح نفسہ کے اندر بیان فرما دیتا ہے۔ لوگو اگر تسی چاہتے ہو تواڈے تے رب بھی راضی ہوئے، رب دا رسول بھی راضی ہوئے، لوگو چاہتے ہو تواڈے تے اللہ بھی راضی ہوئے، رب دا رسول بھی راضی ہوئے، اللہ دی بارگاہ کے اندر کسی جگہ بھی حاضر ہو، لوگوں تسی چاہتے ہو تواڈی ہر نماز بھی قبول ہوئے، تواڈی ہر حج بھی قبول ہوئے، تواڈا ہر روزہ بھی قبول ہوئے، تواڈا صدقہ خیرات بھی قبول ہوئے، کہ اللہ سونے نے قرآن کے اندر بیان فرمایا کہ لوگوں اپنے والدین نال محبت کرو، والدین نال پیار کرو، والدین کی عزت کرو، والدین کا ادب احترام کرو۔ جدو والدین کی عزت احترام کرو گے، جو بھی تسی اللہ کی عبادت کرو گے، اللہ تمہاری ہر عبادت کو قبول فرما لے گا۔ سوال پیدا ہوتا ہے کہ ایک طرف اللہ کی عبادت ہے، دوسری طرف
چہرہ دیکھ کے ماں باپ کے ہاتھ نو چوم اللہ تینوں مقبول حج دا ثواب دے گا اللہ تینوں مقبول حج دا ثواب دے گا چیلنج کرنا آج ثابت کرے پیر کا چہرہ دیکھ پیر نے ہاتھ چوم ایک باری نہیں دو باری بھی نہیں تین باری بھی نہیں چار باری بھی نہیں پانچ باری بھی نہیں چھ باری بھی نہیں پیر کا مطلب ضرور ہے پر تینوں حج دا ثواب ملے گا یا ماں دے ہاتھ چوم یا باپ دے ہاتھ چوم یا ماں دے قدم چوم یا باپ دے قدم چوم یا ماں دا چہرہ دیکھ یا باپ دا چہرہ دیکھ اے ہوئی رب نے فرمایا ہے اے محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم مدینے دے تاجدار آمنہ دے لال امت پیارے غمخوار میرے نبی تشریف فرما لیں حضور کا ایک غلام آیا حضور کی بارگاہ کے اندر حاضر دوسرا آیا بیٹھ گیا تیسرا آیا اجازت رہی بیٹھ گیا چوتھا آیا اجازت رہی بیٹھ گیا جہاں حضور ہے میرے آقا ہے وہاں صحابہ کا جمع غفیر ہوتا ہے حضور جہاں ہوتے ہیں وہاں صحابہ کا جمع غفیر ہوتا ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کے پیارے غلاموں توجہ کیجئے میرے نبی کریم کی بارگاہ میں ایک شخص حاضر ہوا عرض کرتا ہے یا رسول اللہ میں نے منت مانی ہے مانی ہے اگر میری منت پوری ہو جائے میری مراد پوری ہو جائے آقا میں نے منت یہ مان رکھی ہے کہ میں کعبے کی چوکٹ کا بوسہ کروں گا کعبے کی چوکٹ کا بوسہ کروں گا سمجھ آ رہی ہے میں 1.5 گھنٹہ تقریر کرتا ہوں تو میں 2 گھنٹے تقریر کہ تمہاری محبت ہوئے گی تو میں 3 گھنٹے بھی کر لوں گا کوئی گل نہیں ہے لنگر شریف ماشاء اللہ بات دور یہ لنگر شریف ہے نا جواب حضور کی بارگاہ کے اندر حضور کے صحابہ نے ایک میری عرض کرتے یا رسول اللہ میں منت منی ہے میری منت پوری ہو جائے تو میں کراں گا کی یا رسول اللہ میں کراں گا کی میں منت منی سی کہ میری منت پوری ہو جائے تو میں کعبے کی چوکٹ کا بوسہ کراں گا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قابل پر یا بچے ذرا خاموش ہو گئے یا رسول اللہ میری منت پوری ہو گئی میری منت پوری ہو گئی یا رسول اللہ میرا کام ہو گیا میری منت پوری ہو گئی سونا پر ہن میں منت منی سی کعبے دی چوکٹ چوماں گا سنیا میں یہ تواڈے کول کعبہ دور ہے کعبہ دور ہے سونیا منت منی کی کراں میرے کو اتنے وسائل نہیں میرے کو اتنا مال نہیں میں جا نہیں سکتا سونیا کفارہ ادا کرنا ہے کی کراں میرے نبی نے فرمایا اگر کعبے دی چوکٹ اتنی چومن دا ارادہ کیتا ہی کہ جا باپ دی پیشانی چوم لے تیرا کفارہ نہ ہو جائے جا کر تو جا باپ دی پیشانی چوم اے متھا باپ دی پیشانی چوم لے تیرا کفارہ نہ ہو جائے گا اگر تو کیا کہ میں تھلے والی دلیل کو چوماں گا میرے نبی نے فرمایا جا ماں دے پیر چوم تیرا کفارہ نہ ہو جائے گا ماں دے پیر باپ دی پیشانی کتھے کعبہ کتھے حضور دا غلام حضور دی بارگاہ چ بیٹھا ہے سونیا ہن جا نہیں سکتا منت مان لے گل پوری ہو گئی میرا مسئلہ حل ہو گیا لیکن سونیا ہن جا نہیں سکتا تے میرے نبی کہہ سکتے سن کہ تو منت منی تے جا میں کی کراں سوال بنتا ہے کہ میں کی کراں لیکن میرے آقا نے حضور کی بارگاہ جدو عرض کی بھی سوال کیتا حضور نے فرمایا اچھا میں تیرا مسئلہ حل کرنا یا رسول اللہ مہربانی ہوگی سرکار نے فرمایا اگر تو کعبے کی اتنی چوکٹ میں چومن کا ارادہ کیتا ہے
میں میرا کام پورا ہو جائے تو میں کعبے دی چوکر کو چوما گا. میرے نبی نے فرمایا جب باپ دی دسیا جائے باپ دی پیشانی چوم تیرا کفارہ لا جائے. کل سمجھے چاہتی ہے یار کتنے اللہ دا گھر کتنے کعبے دی چوکٹ کتنے بابا بڈھا گھر وچ بیٹھا یار کوئی گل ملتی جلتی ہے میرے بارے ذرا بولیا کہ گل ملتی جلتی ہے یار وہ کعبے دی چوکٹ وہ چوکٹ ہے وہ کعبہ ہے جس وجہ کوئی مشرق تے رہنے والا ہے وہ مغرب تے رہنے والا ہے وہ جنوب تے رہنے والا ہے وہ شمال تے رہنے والا ہے بھائی کوئی عربی ہے کوئی عجمی ہے کوئی حبشی ہے جو بھی ہے سب کعبے والے منہ کر کے نماز پڑھے کعبہ ہوئے جیڑا پوری روح زمین دا مرکز ہے پوری روح زمین دا سینٹر ہے پوری روح زمین دی اور مرکز ہے. کوئی مشرق کے رہنے والا منہ کرے گا کعبے والے کوئی پاکستان کے رہنے والا نماز پڑھے گا منہ کرے گا کعبے والے کوئی انڈیا کے رہنے والا نماز پڑھے گا منہ کرے گا کعبے والے کوئی فلسطین کے رہنے والا نماز پڑھے گا منہ کرے گا کعبے والے. بھائی جدھر بھی رہنے والا ہوئے جدھر بھی نماز پڑھے فجر دی نماز پڑھے زور دی نماز پڑھے عصر دی نماز پڑھے مغرب دی نماز پڑھے عشاء دی نماز ادا کرے تہجد دی نماز ادا کرے عشاء دی نماز ادا کرے اور اشراق دی نفل کوئی بھی پڑھے جدھر بھی نماز ادا کرے منہ کرے گا کعبے والے. بھائی کیوں اے زمین دا مرکز ہے زمین دا سینٹر ہے اللہ دا گھر ہے. جیڑا بندہ رب دے گھر والے منہ کر کے نماز ادا کرے نماز وہی قبول ہے جیڑا اوتے منہ نہ کرے بھاویں حاجی ہوے بھاویں نمازی ہوے بھاویں پیر ہوے بھاویں شاہ ہوے بھاویں قضا ہوے بھاویں کتب ہوے بھاویں کتب ابدال ہوے بھاویں کتب مزار ہوے اگر اودا منہ کعبے والے نہیں اودی کوئی نماز قبول نہیں. ادھر میرے نبی نے فرمایا تم منت منیے کعبے دی چوکٹ چومنی ہے. میرے آقا نے فرمایا جا ٹر جا ٹر جا بڈھا بابا بیٹھائی اودی پیشانی چوم اگر قریب اتنی چومنی ہے اگر نیت کیتی گئی میں کہاں کرنا تھی میں کعبے دی چوکٹ کھلے والی چوما گا. میرے نبی نے فرمایا جا ٹر جا قریب چولہے تے بیٹھی ہے بڈھی ماں بیٹھی ہے صحیح پلوہ بیٹھی ہے اوتے کوئی بولیا نہیں جاتا اوتے کوئی پڑھیا نہیں جاتا اوتے کوئی صحیح دیکھے نہیں جاتا اس بڈھی ماں نے جا کے پیر چومنا تیرا کام ہے تیرا کفارہ ادا کرنا. سونے سبحان اللہ سبحان اللہ کہ سونے نعرہ تکبیر اللہ اکبر صلی حیدری آمد مصطفیٰ ماں باپ کا چہرہ دیکھ. میرے نبی نے فرمایا جا کہ تو قدم چوم اللہ تینوں ثواب دے گا اللہ تینوں ثواب دے گا. اچھا سوال پیدا ہوتا ہے میرے نبی نے حکم فرمایا تھا اگلی گل سننا میرے نبی نے حکم فرمایا کہ جا کعبے کی چوکٹ کا ارادہ کیتا ہے باپ کی پیشانی چوم ماں دے قدم چوم تیرا کفارہ نہ ہو جائے گا. اگلی گل سننا وہ میرے نبی دا غلام وہ میری کہنے لگا یا رسول اللہ میرے تو ماں باپ بھی کوئی نہیں یا رسول اللہ میرے تو ماں باپ بھی فوت ہو گئے نہ میری ماں ہے نہ میرا باپ ہے. سونے وہ تو فوت ہو گئے. اچھا یہ تو سوال بنتا ہے نا تو سرکار نے اتنا فرمایا تھا ہوں کہ میری سرکار کہہ سکتے سن ہوں میں تینوں یہ دس دیتا ہوں میں کی کر سکنا لیکن میرے آقا نے اے نہیں فرمایا اگے ٹوریا. میرے نبی نے فرمایا ماں باپ فوت ہو گئے یا رسول اللہ ہاں میری ماں بھی فوت ہو گئی ہے میرا باپ بھی فوت ہو گیا میری ماں بھی فوت ہو گئی ہے میرا باپ بھی فوت ہو گیا. سویا میں جدو منت منی سی میں چھوٹا جہا ہے سا کر کے جدو پیدا ہوا سا پیدا ہو گیا سال میری ماں دنیا تو ٹر گئی. کچھ دنوں تو بعد میرا باپ بھی ٹر گیا نہ میرے باپ کا پتہ ہے نہ میری ماں بھی خبر کا پتہ ہے. لجپالا نہ میرے باپ نو جاننا نہ میرے ماں دا پتہ نہ میرے باپ دا پتہ انہاں دی قبر کی تھی. میرے آقا نے فرمایا اگر تیرے ماں باپ
دنیا کو چلے گئے ہیں تو پھر اہل کر یا رسول اللہ کی کرنا. میرے نبی نے فرمایا جا اس قبرستان چلا جاؤ, قبرستان جا کے ماں دی قبر تے چلا جاؤ, اگر باپ دی قبر بھی اٹھے اٹھے چلا جاؤ, اگر تو ارادہ کیتا ہے میں کعبے دی چوکھٹ اتری نو چوماں گا, جا باپ دی قبر تے سرانے بلو چوم لے, چومنا تیرا کام ہے, کفارہ ادا کرنا, کفارہ قبول کرنا سنے رب دا کام ہے. فرمایا ماں دی قبر تے کھڑا ہو جاؤ, ماں دے قدم چوم, باپ دی پیشانی والی سائڈ دو قبر چوم. اللہ نے میرے نبی نے فرمایا ادھر چومی جا ادھر کفارہ ادا ہوتا جاوے گا. ہاتھ جوڑ کے عرض کرتا سونیا مینوں تا قبرستان دا بھی پتہ کوئی نہیں, سونیا مینوں قبرستان دا بھی پتہ کوئی نہیں, قبرستان کتھے ہے مینوں تا پتہ نہیں, میں تو چھوٹا جہا سا بچپن دی عمر سی, مینوں کوئی پتہ ہی کوئی نہیں قبرستان کیڑا وے, نہ قبر کا پتہ نہ قبرستان کا پتہ. سونیا میں نہیں جانتا. میرے نبی نے فرمایا پھر کہ کر اللہ لکڑی پھڑ, اللہ ایک چھوٹی جی لکڑی عطا کی گئی. میرے نبی نے فرمایا آلے چھوٹی جی شاخ آلے لکڑی, سونیا کی کرنا وے. میرے نبی نے فرمایا انہوں لے لے جا گھر ڈور جا, اپنے گھر دے شین دے اندر دو لکیراں کھچ لے, ایک باپ دی قبر دا تصور کر لے, ایک ماں دی قبر دا تصور کر لے. اے باپ دی قبر ہے, اگر تو نیت کی تھی یا اللہ میرا مقصد پورا ہو جائے تو میں کعبے دی اتری دلیز رو چما. میرے نبی نے فرمایا گھر بھی تیرا, او دے گھر دے وچ سین بھی تیرا, او دے گھر دے سین دے وچ جا کے اس لکڑی نال لکیر کھچ دے, قبر دا تصور کر لے, سرانے والو چوم, باپ دی پیشانی چومے گا, تیرا کفارہ ادا ہوگا. اگر ماں دے اور قبر جڑی دوسری لکیر ہے, ماں دی قبر دا تصور کر, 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 پیراں والے جا کے انج جا کے بیٹھ کے ماں دی قبر نو چوم لے, قدماں دا بوسا کر, بوسا کرنا تیرا کام ہے, تیرا کفارہ قبول کرنا رب دا کام. پھر آ دوستوں گئی ہے کہ ماں باپ دا کی مقام ہے, ماں باپ دی کتنی اونچی شان ہے, ماں باپ نو اللہ نے کتنی عزت دتیاں ہے, ماں باپ نو کتنے اللہ نے مقام دیتے ہیں. ماں ورگی دنیا تے ٹھنڈی چھان نہیں, ماں ورگی دنیا تے ٹھنڈی چھان نہیں, ماں ورگی دنیا تے ٹھنڈی چھان نہیں. او سنو پوچھو جس دے سر تے ماں نہیں, اس نو پوچھو جس دے سر تے ماں نہیں, ماں ورگی دنیا تے ٹھنڈی چھان نہیں. اس نو پوچھو جس دے سر تے ماں نہیں, ماں ورگی دنیا تے ٹھنڈی چھان نہیں. ایک شعر نے نقشہ پیش کیتا, شعر لکھتا ہے او نا کسے دکانوں تے نا کسے بازاروں, او نہیں ملنی شفقت ماں دی, او جے کسے کعبہ او یارو تگنا ہوئے تے او کر لے زیارت ماں دی. فرمایا او لوگوں اگر چاہتے ہو تسی رب دے بارگاہ دے وچ حاضر ہو جاؤ, رب تواڈے تے راضی ہو جائے, رب تواڈی ہر عبادت قبول کر لے, اللہ تواڈے تے راضی ہو جائے, رب تواڈے تے راضی ہو جائے, تواڈیاں نمازاں قبول کر لے,
تواڈے صدقہ خیرات قبول کرے، تواڈیاں حجاں قبول کرے، تواڈے فطرانے زکاتاں قبول کرے۔ ہاں ہاں پھر اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دنیا والو اگر چاہتے ہو عبادت قبول ہوے تو پھر بڑی ماں نو بھی راضی رکھیا جے تے بڑے باپ دا بھی خیال کریا۔ ثابت ہویا کہ ماں باپ نو راضی کریں گے تے رب راضی ہوگا۔ کیوں جی ماں باپ راضی ہے تے رب راضی۔ یہ ماں باپ ناراض ہے نا تے رب بھی ناراض ہے۔ اچھا یار ایک طرف رب ہے دوسری طرف ماں باپ ہے۔ اللہ پاک نے ماں باپ کی عظمت تے شان بڑے پیارے انداز میں بیان فرمایا۔ دسیا رب نے کہ ماں باپ کی عظمت کی ہے، ماں باپ کی شان کی ہے، ماں باپ کا مقام کی ہے۔ نماز پڑھنے نماز ادا کر لیں، درود پڑھ لیا، سجدے رکعتاں سب کچھ کر لیا کہ اینڈ پہ آ کے دعائے رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی والے تیلا۔ اچھا یار رب دی نماز پڑھ لی، قرآن بھی پڑھیا، درود بھی پڑھیا، سجدے بھی کیتے، رکوع بھی کیتے، قیام بھی کیتا، سارا کچھ کیتا، اینڈ پہ جا کے اللہ کی عبادت دے وچ ماں باپ دا ذکر کیوں؟ والے تیلا وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ اتنی دیر تک دوستا تیری نماز قبول نہیں کرتا جتنی دیر تو اپنے ماں باپ واسطے دعا نہیں کرتا۔ رب چاہتا ہے میں تیری عبادت ادو قبول کراں جدوں ماں باپ کو راضی کرے گا، ماں باپ واسطے دعا کرے گا۔ ثابت ہویا کہ تیرے ماں باپ تیرے واسطے جنت بھی ہے نے تے تیرے ماں باپ تیرے واسطے جہنم بھی ہے۔ جنت تے جہنم کیویں نے؟ اگر تو ماں باپ کی سیوا کرے، ماں باپ کی عزت کرے، ماں باپ کا احترام کرے، ماں باپ کی ہر ضرورتوں کو پورا کرے تے اللہ پاک نے اس صلے کے بدلے، اس خدمت کے بدلے، اس اور جڑا ماں باپ کی تو خدمت کر رہے ہیں اے دے بدلے اللہ تینوں جنت دے گا۔ اگر تو ماں باپ تو دور چلا گیا، ماں باپ تو انہوں کی خدمت نہیں کرتا، ماں باپ کا خیال نہیں کرتا، پھر تیرے تے رب بھی ناراض ہے تے رب دا رسول بھی ناراض ہے۔ رب بھی ناراض ہے تے رب دا رسول بھی ناراض ہے۔ دوستو توجہ کر، ایک شخص ہے تے 4 بیٹے ہیں۔ کتنے؟ 4 بیٹے، اور اللہ کی بڑی خیر ہے 4 بیٹے نے۔ انہاں 4 بیٹیاں دا بڑا اچھا کاروبار بھی ہے، مال بھی ہے، باپ کی جائیداد بھی ہے، اور انہاں 4 بیٹیاں دے وچوں ایک بھائی نے اپنے 3 بھائیوں کو بٹھا کے انہوں نے مشورہ کیتا، انہوں نے ایک سبق پڑھایا۔ کی سبق پڑھایا؟ کہنے لگا کہ بھائی جان تسی سارے باپ کی خدمت کرو، باپ کی خدمت کرو تے جتنا بھی مال ہے نا ایک خدمت کے بدلے تسی مینوں دے دو تے جتنی بھی وراثت ہے وہ دے وچوں تسی حصہ نہ لیا جے، یہ سارا حصہ ہے کہ تسی باپ کی خدمت کرو۔ اس کا کمال ہے بھی حصہ کیوں نہ لئیے؟ انہوں نے کہا پھر تسی انج کر لو کہ باپ کی خدمت میرے ذمہ پا دیو، باپ دا حصہ میں تواڈے کولوں نہیں لیندا، جتنی وراثت ہے جتنا میرا حصہ ہے میں سارے دا سارا حصہ تانوں دتا، صرف مینوں میرا باپ دے دو، میں اودی خدمت کرتا رہاں، میرے واسطے یہی حصہ ہے، میرے واسطے یہی حصہ ہے، میں اودی خدمت کراں۔ انہاں تیناں بھائیاں نے آپس وچ ایک دوسرے بلے دیکھیا، آنکھیں چک پئی، مسکرائے کہ لگتا ہے اے ساڈا ویر جڑا ہے تا ویر پر لگتا بے وقوف ہے، مال کنوں نے پیارا، مال کنوں نہیں چاہیے۔ یہ کہندا بڈھا باپ دے دیو، میں اس کی خدمت کراں گا، میں اس کی سیوا کراں گا، پر میں تواڈے کول حصہ نہیں لیندا، حصہ نہیں منگدا۔ انہیں کہا ہاں بھی جلدی کر، سانو یہ شرط منظور ہے، تو بڈھے بابے نو لے جا، یہ خدمت کر، پر جیڑا حصہ ہے نا ساڈے کول او نہ
منگی حصے دے بدلے اسی تینوں باپ کی خدمت دیتی ہے تو وہ دی خدمت کر وہ دا خیال کر وہ نے کہا جی مینوں اے منظور ہے میں تواڈے کولوں زندگی باہر کوئی حصہ نہیں لواں گا بس میرا حصہ یہ ہے کہ مینوں اللہ نے میرے باپ کی خدمت دے دیتی ہے میرے باپ کی مینوں خدمت میں لگئی ہے وہ تینے بھائی بڑے خوش ہوئے انہوں نے تینے بھائی خوش ہونا کہا لے یہ بے وقوف ہے انہیں بڑھے باپ نو لے لیا مال سارا سانو دے دیتا ہے انہاں کملیاں نو یہ نہیں سی پتا کہ جو سودا انہیں کیتا ہے ساری سوچ تو بھی بد کے سوچ انہیں سودا کیتا ہے انہوں نے بڑھے بابے کی خدمت کرنی شروع کر دیتی خدمت کرتا رہا رات نو سوتا خواب آیا خواب دے وچ کی دیکھیا انہوں خواب دے وچ اشارہ ہویا کہ فلان جگہ تے 100 دینار پہنے فلان جگہ تے 100 دینار پہنے وہ جا کے اس جگہ تے جا کے 100 دینار چک لے وہ تیری ضرورت پوری کرن گے اس بیلی نے خواب کے اندر ہی اس دسن والے کو پوچھیا وہ بزرگا جڑا 100 دینار ہے دس وہ 100 دینار دے وچ برکت ہے کہ کوئی نہیں وہ نے کہا 100 دینار کا ضرور ہے پر وہ دے وچ برکت کوئی نہیں وہ نے کہا کہ اگر وہ 100 دینار دے وچ برکت کوئی نہیں تے میں لینا ہی کوئی نہیں مینوں ضرورت ہی کوئی نہیں وہ نے کہا اچھا تینوں ضرورت کوئی نہیں صبح ہی آنکھ کھلی صبح انہیں اپنی بیگم کے کول بیٹھا ناشتہ لے کے آئی انہیں بیگم نے ناشتہ کیتا بیٹی ناشتہ کر رہے ہیں انہیں آگے بیگم کو خواب سنایا کیا بیگم جی رات نے میں نے خواب دیکھا ہے بڑا عجیب خواب ہے اس کا کیڑا خواب اس شخص نے کہا کہ میں رات کو خواب دیکھا ہے کہ میں نے ایک جگہ کی اشارہ ہے فلان جگہ تے 100 دینار ہے وہ جگہ تے 100 دینار ہے جا کے لے لے اچھا کہ میں پوچھیا دینار تو ہے لیکن یہ برکت ہے کہ کوئی نہیں میں نے جواب ملیا یہ برکت کوئی نہیں کیا بیگم جی میں وہ 100 دینار لین کو انکار کر دیتا ہے بیگم نے سرے جو پہ گیا پانی وہ نے کیا ہے تیری عقل کھانے جو نکل گئی تیری عقل کتنے چلی گئی اور تو پہلے اپنے باپ کی وراثت کو ٹھکرایا اپنے باپ کی مال کو ٹھکرایا وہ بھائیوں دے دیتا آخر یہ تینوں رات کو خواب دے میں اشارہ ہوئی نہیں ہے فلان جگہ تے 100 دینار ہے تے تو کوئی نہیں لیا تو کہو کیا بندہ ہے تیری عقل کام نہیں کرتی تیرے گھر کے خرچے کوئی نہیں گھر کی ضرورتاں کوئی نہیں انہیں آخا میں تاں ٹھکرایا ہے وہ دے وچ برکت کوئی نہیں سی کہ جس مال وچ برکت نہ ہوے میں وہ مال لینا ہی نہیں انہیں کہا اچھا مینوں سمجھ نہیں آئی تو کیسا بندہ ہے پھر راتاں گزرنیاں گئیاں اگلی رات آئی پھر رات کو خواب آیا کہ اے اللہ کے بندے فلاں جگہ سے چلا جا اوتے 10 اشرفیاں اور 100 دینار یعنی کہ 100 سونے کے سکے اوتھے موجود نے جا کے لے لے انہیں جا کے کیا اوتھے جا کے چک لے انہیں پوچھن والے نو جدوں دسن والے نو دیکھیا کہا کہ بھائی مینوں اے دس جڑا 10 اشرفیاں نے اور 100 دینار سونے کے سکے نے انہاں دے وچ برکت ہے کہ کوئی نہیں انہیں جواب دیتا کہ وہ سونے کے سکے تو ہے نے اشرفیاں بھی ہے نے لیکن وہ دے وچ برکت کوئی نہیں انہیں کیا میں لینے ہی کوئی نہیں صبح ہوئی اپنے جگہ تے بیٹھا ہے وہ دی بیوی آئی بیوی نے آ کے کھانا پیش کیتا ناشتہ کام کے بعد کہنے لگا کہ بیگم جی میں تو رات کو خواب آیا ہے انہیں کہا کی خواب دیکھا ہے جواب دیتا میں خواب دیکھا ہے میں نے اشارہ ہوا ہے فلان جگہ تے 100 دینار سونے کے سکے فلان جگہ تے موجود نے 10 اشرفیاں بھی موجود نے جا کے سونے دیاں چک لے آخیا پھر آخیا میں پوچھیا انہاں دیناراں دے وچ اس سونے دیاں سکیاں دے وچ برکت ہے کہ کوئی نہیں مینوں جواب ملیا کوئی نہیں انہیں آکھا جی انہاں وچ برکت کوئی نہیں تے یار گیان لینا ہی کوئی نہیں یار گیان لینا ہی کوئی نہیں عورت نے پھر سری چ پانی پہ گیا انہیں آکھا لے عجیب بندہ بیٹھے ہے ایک گھر کٹاوا یہ عقل کتنے کھانے نکل گئی لوگ بچیاں واسطے مال جمع کرتے ہیں لوگ اپنا گھر دے پونجی اکٹھی کرتے ہیں ایک چنگا بندہ ہے یہ میرے پلے کہو جا پہ گیا کہ میں
والے نو کہ حضور دسو یہ جو 10 روپے کا سکہ ہے یہاں 10 روپیوں میں برکت ہے؟ جواب آیا ہاں یہ برکت ہے۔ انہیں آخا کہ یہ برکت ہے تو پھر یار کے لین واسطے بھی تیار ہو گئے، یار کے بھی لین واسطے تیار ہو گئے۔ وہ میری صبح اٹھیا اس جگہ تے پہنچیا، پہنچ کے انہیں 10 روپے کا سکہ اٹھایا جیب وچ پایا، گھر نوں واپس آ رہا ہے۔ جدوں گھر نوں واپس آیا تے رستے دے وچ آ رہا ہے، ویکھیا تے ایک مچھیرا مچھلی پیا بیچدا ہے بازار دے وچ۔ اودا دل کیتا فاقے دے اندر نے بڑا دن ہو گئے نے میں اپنے بچیاں نوں کوئی گوشت نہیں کھلایا، بچیاں نوں مچھلی نہیں کھلائی۔ دل کیتا اللہ نے 10 روپیے دیتے نے، ہوے نہیں تے میں ایدی اج مچھلی لے کے اپنے بچیاں نوں کھلاواں۔ اس ویلے نے 10 روپے دی مچھلی خریدی، مچھلی خرید کے گھر لے کے آیا، لیا کے بیگم نوں دتی، لاؤ بیگم جی اے مچھلی بناؤ، مچھلی چھلو، آج اینوں پکاؤ، آپ بھی کھاؤ، بچیاں نوں بھی کھلاؤ، مینوں بھی کھلاؤ۔ اس بیگم نے مچھلی پھڑی، انہوں چھلنا شروع کیتا، جدوں پیٹ چاک کیتا دیکھیا اللہ کی قدرت ایسی ہوئی اودے وچوں ایک ہیرا نکلیا، مچھلی کے پیٹ وچوں ہیرا نکلیا۔ اونے ہیرا موتی پکڑ کے بسم اللہ کر کے چوم کے جیب وچ پایا، جدوں جیب وچ پا لیا ادھروں رات نوں صبح جدوں ہوئی ایک بادشاہ نے انہیں اعلان کر دیتا، اپنے وزراء نوں بلایا، اپنے بھائیوں نوں بلایا، سپاہیوں نوں بلایا کہ آ جاؤ مینوں ایک ہیرے کی ضرورت ہے، مینوں ایک موتی کی ضرورت ہے، جدا کلر بھی لائے ہوئے، جدا ڈیزائن بھی ہوئے، جدا وزن بھی اتنا ہوئے، جدا ہوئے بھی اس رنگ دا، مینوں وہ موتی چاہیے، جتنی مرضی قیمت لگے میں وہی قیمت دے کے وہ موتی حاصل کرنا ہے۔ اودے وزیر وزراء نکلے، انہیں موتی کی تلاش کرنے شروع کر دیتے، پورا شہر پھرے، پورا بازار پھرے، گلی محلہ پھرے، چلتے چلتے پھرتے پھرتے نہ کوئی گھر چھڑیا، نہ کوئی گھر چھڑیا، نہ کوئی گلی چھڑی، نہ کوئی محلہ چھڑیا، نہ کوئی گھر چھڑیا، نہ کوئی گھر چھڑیا، نہ کوئی گلی چھڑی، نہ کوئی محلہ چھڑیا، نہ کوئی جگہ چھڑی، نہ کوئی تاجر، نہ کوئی سکندر، نہ کوئی بادشاہ، سارے کو لٹے، نہ یہ ہیرا ملیا، نہ وہ موتی ملیا، نہ وہ وزن کے مطابق، نہ وہ ڈیزائن والا ملیا، نہ وہ ہیرا ملیا، نہ وہ موتی ملیا۔ آخرکار وہ لوگ چلتے چلتے انہوں نے خبر ہوئی کہ ایس گلی کے اندر ایک نوجوان ہے، ایس گلی کے اندر ایک شخص ہے جنہیں کول ہیرا موتی موجود ہے۔ وہ چلتے چلتے وہ دروازے پہ آئے، دروازے پہ آ کے کہنے لگے کہ تیرے کولے کی رہے ایک موتی ہے، جتنی مرضی قیمت لے لے اور سانو دے دے، سارے بادشاہ کو چاہیے۔ انہیں کہا ہاں میں دینا گا پر ایک شرط ہے۔ انہیں کہا 10 شرط کی ہے؟ انہیں کہا ساری شرط دے دے کہ 130 اونٹ ہون، 30 اونٹ جڑے نہ دے بوئے انہاں دے لدے ہون، پھر او بوئے سونے نال بھرے ہون۔ اگر ایک بادشاہ ایدی قیمت دے سکتا ہے تو میں ہیرا دے سکنا۔ بادشاہ کو گئے جا کے عرض کی دیا دور ہے اور 30 اونٹ ہے، 30 کھچر، 2 روایتیں اونٹا دا بھی ذکر ہے، زیادہ کھچر ہے کہ کیا 30 کھچر ہے بے مائے انہاں دے بوئے بھرے ہوئے سونے دے، وہ دی قیمت ہے اگر تسی دے سکتے ہو تو انہوں ہیرا موتی مل سکتا ہے۔ بادشاہ نے کہا میں نے منظور ہے، انہیں 30 کھچر ہے بے مائے سالوں سوان بے مائے بوریاں دے سونے نال بھر کے روانہ کیتے، کیا جاؤ ایک 30 کھچر ہے اور سونے دے بورے بھرے ہوئے اوتے گھر چھڑ کے آؤ، اوتے بولو وہ ہیرا موتی لے کے آؤ۔ اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اوتے بولو ہیرا موتی لے کے آؤ۔ 30 کھچر پورے سونے دے بھرے لدے ہوئے آگے انہیں بسم اللہ پڑھ کے پڑھے، پڑھ کے اپنے قبضہ کیتے، موتی دے دیتا، موتی دے دیتا۔ 2 روایتیں نے کہ ایک ہے کہ وہ اتنے مچھلی دے پیٹ چ 2 ہیرے نکلے سن، 2 ہیرے نکلے سن، ایک انہیں دے دیتا۔
बादशाह को फिर जरूरत पई उन्हें फिर हज की ऐलान किया कि यार यो रैन हो इतना ही बदन हो इतना ही रंग हो यहो जिहा मोती मैनू एक होर चाहिए जिन्नी मर्जी कीमत लगे मैं कीमत दे के मैं मोती हासिल करना है। उन्हें अपने पुत्रा नूं भेजिया जाओ इनू होर तलाश करो। उन्होंने सारे समंदर के किनारे जितने मछेरे सन सारे दे घर गए वारों वारी ना कि दरवाजा छड़िया ना कि घड़ी छड़ी ना कि घर छड़िया ना कि दर छड़िया पुछते रहे एहो जिहा डिजाइन होवे एहो जिहा रंग होवे एहो जिहा माल होवे ए जिहा हीरा मोती होवे सानू चाहिए साडे बादशाह दा हुक्म है ओनू जरूरत है ओ चलदे चलदे किदू ना हसन दा मसल होया फिर उसे ही दरवाजे ते आए कहन लगे ओदे कोल जाने हो सकदा है साडी मुश्किल आसान हो जाए। जदों हटके फिर उस नौजवान दे दरवाजे ते आए आके कहन लगे साडे बादशाह नू एक होर मोती की जरूरत है जेड़ा डिजाइन भी होई होवे रंग भी होवे ही होवे वजन भी होजी होवे चमका ही हो जो मारदा होवे ते सानू मिल सकदा है। उन्हें कहा हाँ मिल सकदा है पर एक शर्त है। उन्हें कहा दसो जी की शर्त है। उन्हें कहा शर्त है कि ओदी डबल कीमत लगेगी। शर्त है कि ओदी डबल कीमत लगेगी। दूर कितनी डबल कीमत आखिया पहले की दिता है। उन्हें कहा जी 30 खिच्चर बेमाए साजो समान बोरे सोने के भर के तुहानू दे के सा एक मोती लै गए सा। उन्हें कहा हुण ये 30 ते गल नहीं मुकदी हुण 60 ते गल मुकदी 60 ते मुकेगी 60 खिच्चर होवन बेमाए साजो समान होवन फिर उन्हां ते जेड़े बोरे होवन वो लगे होवन सोने दे। अगर ये दे सकते हो तो तुहानू मोती मिल सकदा है अगर नहीं तो फिर वापस जाओ। उन्हां बादशाह नूं पैगाम बुलाया बादशाह ने 60 खिच्चर मोती सोने के बोरिया के भर के भेज दिते। वो 60 खिच्चर बेमाए साजो समान ओदी मलकीयत विच आ गए। उन्हें मोती दे दिता वो लैके वापस टुर गए। दूसरे भाइयों नूं लग्या पता उन्हें कहा यार समझ नहीं आई साढ़े कोल इतना माल भी है इतनी दौलत भी है सब कुछ मिले साढ़े भाई को कख नहीं सी। एक बुढ़ा बाबा लै गया ते बुढ़े बाबे ने इहनूं किहड़ी इहो जी चीज दे दित्ती है जिहदे नाल इतना मालो दौलत वाला हो गया इहदा घर इतना अमीर तरीन हो गया इहदे घर इतना माल हो गया है। साथ जवाब मिलिया ओ भाइयो इहदे च मेरा कमाल कोई नहीं इहदे विच कमाल है ते बाबे दी आपकी फरमाबरदारी का कमाल है आपकी खिदमत का कमाल है। मैं बाबे दी नौकरी करता रहा मैं बाबे दी खिदमत करता रहा इहदे च मेरा कोई कमाल कोई नहीं। अगर इहदे विच कमाल है तो मेरे वालिद मोहतरम दी खिदमत का कमाल है। सुभान अल्लाह ये सारा माल ये सारी दौलत मैनू मिली है ते अपने वालिद दी खिदमत दे सिले च मिली है। फिर आओ इहदा तर्जमा ना कर लईए। सुभान अल्लाह शौक है सुभान अल्लाह अगर है तो सुभान अल्लाह कहो। मैं तर्जमा इहदा करन लगा सोने नबी दी ज़बान तेरे ते मेरे आका दी ज़बान सुभान अल्लाह। अल्लाह दा कुरान भी है मेरे आका दा फरमान भी सुभान अल्लाह। करीमा का लजपाल इमामुल अंबिया अहमद मुस्तफा हजरत मोहम्मद मुस्तफा सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने इरशाद फरमाया ओ दुनिया वालों अगर चाहते हो तुहाडे ते रब राजी हो जाए तुहाडे ते रब दा रसूल राजी हो जाए फिर अपने मां बाप की इज्जत करो मां बाप की ताबेदारी करो। जेड़ा मां बाप की खिदमत करेगा अल्लाह ताला ओदे सारियां मुश्किलां आसान फरमा देगा। तो फिर मेरे आका ने फरमाया खिदमत मां बाप दी करे लो बच्चे अते पाक नबी फरमा और तो जख्म बिच ओ कभी जा नहीं सकेगा। जिस
कपड़े का फिक्र, ना कोई जुत्ती का फिक्र, ना किसी लैन देन का फिक्र, क्योंकि पता है बाबा घर के अंदर मौजूद है, बाबा घर के अंदर बैठा है। लेना देना ते बाबे ने, अगर खर्चा करना ते बाबे ने, बुढ़े मां बाप ने करना वे। मैं देखिया वे काम भी कोई नहीं करते, बुढ़े बाबे अपने चार पाई ते बैठे होंगे ने, ना किसी कारोबार को हाथ लावे, ना कोई काम करते ने, लेकिन अल्लाह ने उन्होंने हाथों के विच फिर भी इतनी बरकत रख दी है, फिर भी इतनी बरकत रख दी है, फिर भी इतनी बरकत रख दी है। वो बैठे बिठाए अपने घर के सारे खर्चे भी चला दे रहे, अपने घर के खर्चे भी चला दे रहे, अल्लाह की मदद नाल अपने बच्चों की जरूरतां भी पूरियां कर रहे, अपने बच्चों की जरूरतां भी पूरियां करते हैं। क्यों कि इस बैठे ने सिर पे, जो बुढ़ा मां बाप बैठा होवे ना, ते बंदा भावे बुढ़ा होवे, ओदे कोल पूछो मां बाप है की, मां बाप की शान की है, मां बाप की इज्जत की है, मां बाप का एहतराम की है। दोस्तों कहते हैं ना कि अख का पूछना है तो ओनू पुछ दी अख कोई नहीं, अख का पूछना है ओनू पुछ दी अख कोई नहीं, जबान का पूछना है ओनू पुछ जेड़ा गूंगा जेड़ा बोल नहीं सकता, कान का पूछना है ओनू पुछ जेड़ा सुन नहीं सकता, हाथ का पूछना है ओनू पुछ जेड़ा हाथ कोई नहीं, पैर की कदर पूछनी ओनू पुछ जेड़े पैर कोई नहीं, तेनू पैर की कदर ओ दसे जेड़े पैर कोई नहीं, हाथ की कदर ओ दसे जेड़े हाथ कोई नहीं, जबान की कदर ओ दसे जेड़ी जबान कोई नहीं, आंख की कदर ओ दसे जेड़ी आंख कोई नहीं, कान की कदर ओ दसे जेड़ा कान कोई नहीं। दोस्तों मां की कदर तेनू ओ दसे जेड़ी मां कोई नहीं, बाप की कदर ओ दसे जेड़ा बाप से कोई नहीं, बाप की कदर ओ जानदा है जेड़ा बाप से कोई नहीं, मां की कदर ओ जानदा है। बाप की कदर ओ जानदा है जेड़ा बाप से कोई नहीं, मां की कदर ओ जानदा है जेड़ी मां से कोई नहीं। आज सुबह तो लेके शाम तक वो पुत्र हर दुनिया में देखता है, खवातीन को देखता है, वो ज़ईब उमर को देखता है, अपनी मावां के बराबर जितने भी खवातीन है उन्होंने तक तक देखता है। मैं पूछया क्यों देखना है, कहता कारी जी मैं तां देखना कि किसी की शक्ल मेरी मां नाल मिलदी है, किसी की शक्ल मेरी मां नाल मिलदी होवे। अगर बाजारे जांदा है ते बुढ़े बाबे मिलदे ने, उन्होंने बड़े खौफ नाल देखदा है। मैं पूछया क्यों देखना है, कहता कि तां देखना कि किसी की शक्ल मेरे बुढ़े बाप नाल मिलदी होवे, ताकि मैं इहनू देख के अपने बाप की याद नूं ताज़ा करा। इहनू देखना मैनूं मां बाप की विचों शक्ल नजर आती है, मां की सूरत नजर आती है, मां दे चेहरा तक लवा। लेकिन दोस्ता जो मां बाप दुनिया तो चले जाते हैं तो फिर उन्होंने कदर होती है। कहते हैं ना कि जिंदे बंदे की कदर नहीं होती, जूंदियां नूं बसूड़ियां ते मोयां नूं चूड़ियां जदों टुर जान ते फिर बड़ा रोंदा है, ते जदों जिंदा होवन ते उदों हथ भी नहीं लांदा है, उदों पुछदा भी नहीं। मां बाप नूं नाराज करके गवांढी ते जाके इन्हां पैर दबाना होंदा है, कि सेवा करदा होंदा गवांढी दी, घर बुढ़ा मां बाप मंजी ते पिया, इहनूं पानी कदे नहीं दिता, इहनूं कदे पुछिया नहीं, ते गवांढी बाबे कोल जाके उहनूं दबांदा पिया। ओ मियां क्यों दबाना है, ते हां जी तां दबांदा पिया, खिदमत कर रहे हैं, ये मेरे वालिद मोहतरम दी उम्र दे बराबर हैं, मेरे बाप जैसे हैं, मेरे बाप की उम्र जैसे हैं, तां भी दबाना भाई है, माई को क्यों नहीं दबाना है, इन्हें तां भी दबाना। मेरी अम्मा ज़हीफ़ुल उमर सी, वो घरे च है, लेकिन मैं उधर जा नहीं सकता, मैं आना चलो वो निस्बत हो ही मैं तां भी खिदमत करना। वो चलिया बुढ़े मां प्यो नूं छड़ के गवांढियां दे भाभी नूं जाके बुढ़े तेरे ते रब राजी नहीं होवेगा, तेरे ते रब दा रसूल राजी नहीं होवेगा। रब दा रसूल उदों राजी है जदों मां दे कदमां दे विच अपने सर नूं झुका के जाके पैर चूम, मां दे धोके पैर पी, जाके तुम मां दे अदब के एहतराम कर, बाप की इज्जत कर, बाप का एहतराम कर, बाप नूं जाके सेवा कर। इधर मां बाप तेरे ते राजी
خدمت کرے گا اللہ کے اللہ کا رسول ہو دیتے راضی ہو گئے. آخری پیغام آخری جیڑا ماں باپ دے چہرے دی زیارت کرے. حدیث ایک میرے آقا دی اس بندے کو مقبول اجلا ہے نا جی مقبول اجلا. میرے آقا نے ارشاد فرمایا اپنے غلام کو دسیا اس بیلی کو دسیا. ایک بیلی نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا یا رسول اللہ اگر جیتے ماں باپ دنیا میں ٹر جاؤں ماں باپ دنیا میں ٹر گئے نہیں سونیا وہ کا ایسا جتو فلم وہ کا ایسا جتو مروب رہ گئے. سونیا ہے تو بڑا غلام ہے پر بڑی حدیثوں سنیے سونیا کی کرے جنہیں ماں باپ ٹر گئے نہیں دل ہوتا نہیں کرتا. اگر جتنا ہوتے تو میں زیارت کرتا مینوں مقبول حج دا ثواب ملتا. میرے نبی نے فرمایا اچھا یا رسول اللہ سونیا انہاں واسطے مہربانی کرو انہاں نے ماں باپ تے ٹر گئے نے لیکن وہ چاہتے نے سانو مقبول حج دا ثواب ملے. یا رسول اللہ وہ تو ہے نہیں. کہ میرے نبی نے ارشاد فرمایا انہاں واسطے اے حکم ہے کہ جدوں ہفتے دا دن ہوے ہفتے دا دن ہوے میرے نبی نے فرمایا ماں باپ دی قبر تے جا تینوں مقبول حج دا ثواب اونچی کہہ یا سبحان اللہ. والدین کی شان ہے دو کہتے تم سے ختم آ رہا ہے. دعا ہے اللہ تعالیٰ پیارے دین دے سکتے گاڑی کے میری حاضری قبول فرمائے. اللہ پاک پیارے نبی دے پیارے پیارے ننینے پاک دے سکتے اللہ پاک کرم فرمائے.